یەکێک لەم چوار خاتوونە دەبێتە شاجوانی زانکۆکان بۆ ساڵی 2017 کە ئەویش با تۆزێ قەلەق بن. ناوەکە بخوێنینەوە. ئەو خاتوونەش خاتوو شنروێ. چەپڵەکانتان.